اللهم کن لوليك صلواتك عليه وليا وحافظا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل. صلوات پڑھو۔ محمد وآل محمد۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ صل علی محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی۔ دعا ہے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹرایا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سئیں منظور فرماوے۔ سویر the time ہے، میں دعا کوں واجب نہیں، اوجب سمجھدا۔ ہر منبر تے منگنا، روزانہ منگنا، حسین مظلوم دے عزاداراں واسطے منگدا۔ اے شرط نہیں جو بندہ ساݙے ضلع دا ہووے، ساݙے صوبے دا ہووے، ساݙے ملک دا ہووے، نہیں۔ شرط ہک ہے، جتھے ہی وسدا ہے شبیر دا عزادار۔ کہیں مومن دی جھولی سکدی ہے اولاد واسطے، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ کہیں مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙے۔ جتنے مومنین، مومن جتنے وی بے گناہ قید ہن، خصوصاً محمد زیب، اللہ ذکر دا واسطہ ہی اوندی رہائی عطا فرما۔ جتنے مومنین مومنات اس دنیا توں چلے ڳئے ہن، خصوصاً اڄ دی مجلس دے جتنے مومنین مومنات تشریف گھن ہن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن اور خصوصاً بانیان دے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن، اللہ درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے نے ساݙے نام لیوائے۔ سارے صلوات پڑھو۔ سالک صاحب پڑھدے پئے ہن، مولا حیاتی دراز فرماوے۔ میرے بعد وی میرا بھرا ہے، شبیر دا سوہݨا مداح ہے، تے میں بالکل ایویں کمزور جیہاں ذاکر ہاں۔ ملنگاں دا حکم ہئی، میں ڈھیر سارا سفر کر کے آیاں تے ڈھیر کرݨا ہے۔ ساری کائنات دا مالک کون ہے؟ تھوڑا جیہا ٻولیسو سہی میݙے نال۔ ساری کائنات دا مالک اللہ، جنہاں واسطے بݨائی ہے اس، محمد و آل محمد واسطے، محمد و آل محمد واسطے۔ مالک کون ہے؟ اللہ۔ جنہاں واسطے بݨائی ہے اس، محمد و آل محمد۔ اچھا، جئیں کائنات بݨائی ہے، او رہندا ہے اتھاں۔ جیندے واسطے بݨائی اس، او رہندا ہئی اتھاں۔ ہائے، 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 ہائے۔ تھوڑے بجڑے جے آئے یار۔ ہن تاں اتھوں دے، اتھاں رہندا ہئی۔ جئیں بݨائی ہے اتھاں، جیندے واسطے بݨائی ہے سو فرش تے۔ ہک ݙیہاڑ عرش والے، عرش والے فرش والے کوں آکھے، اے میݙا دل مونجھے، میکوں اتھائیں آ کے مل ونڄ۔ اچھا نا۔ حیدری۔ ڳل دی سمجھ آندی پئی ہے نا؟ عرش والے فرش والے کوں آکھے، میکوں اتھائیں آ کے مل ونڄ۔ فرش والے آکھے، کلہا نہ ونڄاں، ہک نوکر نال گھدی ونڄ۔ اے جملہ انہاں واسطے پیا آہداں جو کئی بندے آہدن بھئی چار دیواری دے اندر جو پاک محمد ٻیٹھے ہوئے نا، تے ٻاہر جے کجھ ہووے انہاں کوں علم نہیں ہوندا۔ ول او آہدن بھئی انہاں کوں کوئی علم نہیں ہوندا جے تاݨی او پیغام نہ آݨے ہا۔ ڳل سمجھ آندی پئی ہے؟ انہاں واسطے نوکر نال گھدی ونڄاں۔ نوکر کون؟ جیڑھا ملائکہ دا سردار آ۔ جیڑھا میرا قصیدہ ایہو ہے۔ او سوزیاں نال جیویں پڑھدا پیا ہئی، تے اے وی جیویں ہووے، سوزیاں نال تہاکوں رڄ کے قصیدے سݨویسن۔ میرا قصیدہ ایہو ہے۔ فرش والے آکھے، کلہا نہ ونڄاں، ہک نوکر نال گھدی ونڄاں۔ نوکر کون؟ ملائکہ دا سردار۔ میں پڑھا ہویا کوئی نہ، 0 میٹر ان پڑھ ہاں۔ میں سݨی وداں بھئی کوئی پنج چھی ست آسمان ہن۔ تساں سݨی ودے ہو؟ ہن نا؟ ہن نا؟ پہلا، ݙوجھا، تریجھا، چوتھا، پنجویں آسمان تے جلے ڳئے نا، جیڑھا نوکر نال ہئی، اوں سچی دھی دے بابے دے قدماں تے ہتھ رکھے۔ ہائے، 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 ہائے۔ سارے ٻولو نا، حیدری۔ اللہم صل علی محمد و آل۔ میری ذاکری اچ سب توں وݙا جملہ ایہو ہے، سچی دھی دا بابا۔ سݨدے ٻیٹھو؟ قدماں تے ہتھ رکھے، سخی فرمائے، خیر ہے؟ اوں آکھے، سخی، میری حد اتھائیں ختم۔ میری حد اتھائیں ختم۔ ہک صلوات پڑھ گھنو۔ بسم اللہ۔ سخی، بسم اللہ۔ خیر، آ گیا۔ توجہ ہے؟ سید بادشاہ تشریف فرما ہے۔ اڄ دے بانی ہن ملنگ تے انہاں دا اپݨا اپݨا رنگ۔ میکوں آہدن گھنٹہ، ہر ذاکر کوں آہدن گھنٹہ۔ سݨدے ٻیٹھے ہو؟ تے بعد ہر ذاکر کوں جلدی ہے تے ذاکر سارے منبر تے۔ تھوڑے ٻچڑے جیون۔ اساں ہݨ سمجھ ویندے ہیں بھئی جئیں ویلے مولا دے ڈھیر مداح منبر تے پہنچ ونڄن، اے ٹائم ودھاوݨا نہیں، گھٹاوݨا ہے۔ سخی، میری حد ختم۔ ڳل بھل تاں نہیں ڳئی؟ سچی دھی دے بابے فرمائے، کے بݨی ہے؟ اوں آکھے، سخی، اتھوں اڳاں میں تہاݙے نال ڄلداں تے میرے پر چلدن۔ میرے پر چلدن۔ کملی ماء دا پترا وت من۔ سوچ نہیں نا، جتھاں ملائکہ دے سردار دے پر چلݨ لڳ ونڄن، اتھوں اڳاں سچی دھی دے بابے دی نعلین دا آغاز شروع تھیندا ہے۔ ہائے، تھوڑے ٻچڑے جیون یار، آباد ہو، سارے ٻولے دو ذرا۔ بس میں بیان مکاواں۔ میرے بعد سائیں دے ٻہوں پیارے مداح تشریف فرما ہن۔ میں ہر ذاکر مومن دی جتی دا نوکر ہاں۔ ذاکر سݙاوݨی دور دی بات ہے۔ اے میزبان کولوں مہمان پہنچ ڳیا۔ میزبان کولوں جئیں سݙوائے مہمان پہنچ ڳئے۔ میں اتھائیں ایویں ݙو لفظ، ایویں میں سݨی وداں اڳوں پردہ ہئی۔ میزبان پردے دے اندر، مہمان پردے دے ٻاہر۔ مہمان اتھائیں ونڄ کے عرض کیتی ہے، سݙوائی تے میݙے نال الوا۔ میں جلدی گزر ڳیا، سݙوایا جو ہیوی میݙے نال الوا۔ بھئی پردے دے اندروں آواز آئی ہے۔ آواز آئی ہے۔ مہمان جیڑھا ہئی مہمان، اوں لہجہ سنڄاتا ہے۔ لہجہ، آواز جیڑھی کلام تھئی، پہچاݨ جے۔ مہمان آکھیا، اینی ڳالھ نہیں بݨدی، میں اتنا سفر کر ڳیا، میݙے نال ہتھ ملاؤ۔ میݙے نال ہتھ ملاؤ۔ میں ایویں سݨی وداں بھئی پردے چوں ہتھ ٻاہر آئے، ہتھ ٻاہر آئے، مہمان او ہتھ سنڄاتا ہے، ہتھ سنڄاتا ہے۔ اوں ہتھ اچ مندری ہئی، مہمان او مندری سنڄاتی ہے۔ توجہ ہے؟ آواز سنڄاتا ہے، ہتھ سنڄاتا ہے، مندری سنڄاتی ہے۔ مہمان اتھاؤں ٻہہ کے تلے ݙٹھس تاں او ہی اتھائیں ستا پیا۔ ہائے۔ سݨدے ویسو نا، اتھائیں ستا پیا۔ سچی دھی دے بھانویں ہک دفعہ ادھر ݙٹھا، ایویں چپ کیتی تے پردے دے اندروں آواز آئی، میݙا پیارا نبی، تیکوں پتہ نہیں تیݙی تے میݙی او نویکلی مدد ہے۔ اتھاں تیکوں لوڑ پوندی ہے، توں سݙ گھنیں، تیݙی مدد اتھاں میکوں لوڑ پئے ڳئی ہے۔ صرف حکم ہے منو، سوچو نہیں۔ سوچیندا اوکوں ہے جیڑھا سمجھ اچ آندا ہووے۔ اللہ ٻیا گھر نہیں بݨایا جیڑھا ایں گھر توں افضل ہووے۔ اللہ ٻیا دروازہ نہیں وی بݨایا جیڑھا ایں دروازے توں افضل۔ اللہ ٻئی عبادت نہیں بݨائی جیڑھی حسین دے رووݨ توں افضل۔ جیڑھی حسین دے رووݨ توں افضل۔ اے قسماں میں چائیاں کݙاں نہیں۔ اگر شبیر دا رووݨ سوکھا ہووے ہا تاں ہکا بھیݨ رووے ہا۔ ہکا بھیݨ رووے ہا۔ جیڑھا بندہ نہیں رنا، چلو سݨا نہیں وی تے ݙٹھا نہیں وی تے کتھے سݨا ہووی، ہووے سکی بھیݨ۔ جلدی کر میݙا پتر، بس کر۔ ہووے سکی بھیݨ، قضیہ 72 ہووے تے بھرا دے قاتل دیاں منتاں کر کے ٻیٹھی آہدی ہووے، توں آکھیں تاں ہکو ویݨ کر گھناں۔ شالا تھاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ ہکو ویݨ کر گھناں، رنے کرو حسین کوں۔ اللہ ٻئی عبادت نہیں بݨائی جیڑھی شبیر دے رووݨ توں افضل ہووے۔ سݨدے ٻیٹھو؟ بس بانیان ملنگاں دا حکم ہے، میں پورا کراں تے جلدی ممبر ݙیواں۔ انہاں توحید بچائی، نبی بچائے، دین بچایا۔ 1.25 لکھ نبیاں دی پڳ دا نام ہے حسین۔ 1.25 لکھ نبیاں دی لڄ دا نام ہے حسین۔ ایویں دین بچایا حسین۔ اللہ دی پوری کائنات دا محسن ہے حسین۔ دین بچایا۔ جملہ ذرا اوکھا ہے، بانیان دا حکم ہے، جنہاں دین بچائے سوکھے ہن۔ جنہاں دین بچائے، میں آکھے سوکھے ہن۔ جنہاں دین بچائے مرد ہن۔ جنہاں دین بچائے انہاں دے ہتھ آزاد ہن۔ جنہاں دین بچائے سہارا ہئی۔ جنہاں حسین بچائے مرد نہیں مستوراں ہن۔ جنہاں حسین بچائے انہاں دے ہتھ آزاد نہیں ردھے ہوئے ہن۔ جنہاں حسین بچائے او بازار ہئی۔ جملہ تاں ایہو اوکھا ہے۔ جیڑھے موڑ تے میں آ ڳیا، 120 ٹریے حسین بچاوݨ۔ جملہ میں سݨواوݨا نہیں، سویر the time جیڑھا سݨݨا ہے، اوندے جگر تے لکھݨا ہے۔ رک ایں واسطے ڳیا، ذرا جملہ وزنی ہے۔ 120 سیدزادی ٹری ہے حسین بچاوݨ۔ حسین بچائے نے، بچائے نے۔ حسین بچائے نے، بچائے نے، بچائے نے۔ حسین بچائے نے، بچائے نے، بچائے نے۔ شام دے خونی پتݨ دے 12 بچیے۔ شالا تیرے وڄڑے جی ہن، تساں آباد ہو، شالا تیرے وڄڑے جی ہن، وسدے ہو۔ 12۔ جیں ویلے حسین بچا گھدا۔ حسین بچائے نے، بچائے نے، جیڑھیاں 12 بچیاں نے، 12 دیاں 12 ضعیف۔ میں سخت زندگی جی نہیں پڑھا، کیویں ضعیف؟ 4 سالاں دی بچی ہے تاں ہی ضعیف۔ 10 سالاں دی سیدزادی شام دی گرمی چوں بچی ہے تاں ضعیف۔ حسین بچائے نے، بچائے نے، بس قید مک ڳئی ہے۔ حسین بچا کے بی بی پتر کوں آکھے، جلدی کر، میں چہلم تے ونڄݨا۔ آکھی ونڄاں ٻیا جملہ، متاں زندگی دی میݙی آخری مجلس ہووے۔ حسین بچائے نے، بچائے نے، 84 یتیماں چوں نو بچے۔ کتنے؟ سوکھا نہیں سݨا۔ نو دے وچوں اٹھ دے زیور لہہ ڳئے، باقی کتنے بچن؟ ہک سیداں دا پتر نہیں، دھی ہئی۔ ارے والا، او کہیں دی دھی ہئی؟ علماں والے عباس دی۔ کئی دفعہ میرے امام آکھے زیور لہا چا۔ ارے اگر ماری بھرا انہاں دے لہہ ڳئے، اساں راضی ہیں۔ میرے نہ لہا، میکوں کربلا بابے توڑیں ایویں گھدی ونڄ۔ میں اپݨے بابے کوں ونڄ ݙکھیساں، آکھساں توں جیندا ماشکی ہاویں، او قبر اچ نال گھن ڳئی ہے۔ بابا، میں جو تیری دھی ہے، ساریاں دے زیور لہہ ڳئے، میں کریاں نال ول آئی ہاں۔ شالا تہاݙے وڄڑے جے ہن، بڑی منظوری والی مجلس ہے۔ شالا اے وسدے رہون جنہاں اے پھوڑی وچھائی ہے۔ میں جملہ آکھاں دے بعد ویݨ شروع کراں۔ بی بی پتر کوں آکھے، جلدی کر، میں چہلم تے ونڄݨا ہے۔ میں چہلم تے ونڄݨا ہے۔ میں چہلم تے ونڄݨا ہے۔ رات زیادہ، اماں کہیں دا چہلم؟ بی بی آکھے، میں اپݨے بھرا دا چہلم۔ تہاݙی دید میݙو ہووے یار، میں اپݨے بھرا دا چہلم۔ اماں کتھاں چہلم؟ بی بی آکھے، کربلا چہلم۔ اماں توں کے لڳدی؟ بی بی آکھے، میں بھیݨ۔ اتھوں شام وچ ویسیں؟ اتھوں ویسیں شام وچوں کربلا چہلم؟ بی بی آکھے، میں چہلم دا آکھے، تیری رت زیادہ ہے۔ چہلم دا جو آہدی ہاں، تیری رت زیادہ ہے۔ ایݙا اوکھا جملے میرے ساہ مک ونڄن۔ میکوں زندگی دی لوڑ نہیں۔ رت نہیں، دریا ہے۔ بی بی آکھے جو، میں آکھے چہلم تے ونڄݨے، تیری رت زیادہ کیوں ہے؟ اور آکھے زمان، رت ایں واسطے زیادہ رونداں، توں بھیݨ ہیں، اتھوں ویسیں اتھاں چہلم تے۔ میں ایں واسطے ٻیٹھا رونداں، تیرے کول تھوڑا جیہاں ٹائم ہووے نا، تیرے کول تھوڑا جیہاں ٹائم ہووے تے تئیں شام میری ہک ٻڈھڑی بھیݨ مر ڳئی ہے۔ اماں، میں اوندا بیمار بھرا ہاں، توں آکھیں تاں چہلم منائی نہ ونڄاں۔ جیڑھی ہر ویلے آہدی سجاد، قید کݙاں مکسی، وطن کݙاں ویسوں، زیور کݙاں لاسیں۔ ترے ماہ البشیر ماں علی شام دے ٻاہروں غریباں دا قبرستان، اٹھ ٻیٹھے تے 12 لتھیاں۔ تھک پئے ہو؟ میں اتھوں جلدی چا کراں، جیکوں ڈھیر جلدی آئی پہلے لتھی۔ شالا تھوڑے وݙڑے جیون آباد رہو۔ میں کہ جیکوں ڈھیر جلدی آئی پہلے لتھی، ٻہہ پرے ڳئی۔ عالیہ سئیݨ فرمائے، دھی کوں نہیں ملدی؟ ہولے ہولے آکھیس، میݙا کہیں نال وعدہ ہا۔ میں آکھ آئی ہم جے تئیں جیساں، نہ میں ٹھڈا پاݨی پیساں، نہ میں چھاں تے ٻہساں۔ ٻڈھڑا بھرا، زخمی بھرا، تھکا ہویا بھرا، ازاری بھرا، بیمار بھرا، بھیݨ دی قبر تے ٻیٹھا نوی۔ سم پئے۔ ایویں ہاں نال لے۔ سݨاواں چا ݙو ترے ویݨ۔ معصومہ بھیݨ میں تیرا ممنون ہاں۔ ممنون ڄاݨدے ہو؟ ݙوجھی دفعہ آکھیس میں تیرا ممنون ہاں۔ تریجھی دفعہ آکھیس میں تیرا ممنون ہاں۔ بھیݨ دی قبر ہل ڳئی ہے ہر ڳالھ نال، جو آہدے میں ممنون ہاں، میری کیڑھی کیڑھی ڳالھ دا ممنون ہے۔ جوانی آوݨ ہے، آباد ہو اللہ بھاویں۔ بھیݨ پچھے ہر ڳالھ نال، جو آہدے میں ممنون ہاں، میری کیڑھی کیڑھی ڳالھ دا ممنون ہے۔ ٻڈھڑے بھرا، ازاری بھرا ݙساوݨ شروع کیتے، ماں دی ڄائی۔ پہلے پہلے میں تیری ڳالھ دا ممنون ہاں۔ اساں جݙاں کربلا اچوں قیدی تھی کے شام ٹرے ہاسے، بھیݨ کوں ٻیٹھا آہدے، اماں دی ڄائی، مسلمان ساکوں آہدے ہن ساہی کڈھو۔ سید آہدے ہر پردہ دار تھکی ہوئی ہوندی ہئی، ساہی کڈھدی ہئی، توں جو میری بھیݨ جیڑھی تھکی ہوئی ہوندی ہاویں، ساہی ناویں کڈھدی، جتھاں میں ٻیٹھا ہاں، میرے کول آ ٻہندی ہاویں۔ آہدی ہاویں بھیݨ مر ونڄی، کنڈاں تے ٹردا وی ہے پیر ودا، میں تیرے کنڈے کڈھدی ہاں۔ شالا توں آباد رہویں، شالا توں آباد رہویں۔ تہاݙے وݙڑے جیون۔ ویݨ ڈھیر ہن، میں ݙو ترے پڑھنے۔ میں ݙیہدا پیاں کوئی بندہ نہیں رنا۔ شاید سمجھ نہ آئی ہووس۔ ایہو جملہ میں پنڈی آکھے۔ ہک سید ماتم کر ڳیا تے لکا نہیں۔ میں آکھیا میں پڑھ نہ سڳدا، اوں آکھیا میں سید ہاں۔ اوں آکھیا میکوں اللہ واسطے ݙسا، اے کنڈے کس نال کڈھیندے؟ سمجھیندے ہو ذاکری دا؟ میں جیویں کڈھساں۔ تیرے کنڈے کڈھساں۔ کنڈے کڈھدی آویں، وت پیراں دیاں تلیاں چمدی آویں۔ تلیاں چم کے میکوں دعا ݙیندی آویں، تیری بھیݨ دا وعدہ ہے۔ آہدی آویں جݙاں کائے مک ڳئی، وطن تے ول ویسوں، میں تیرا علاج ونڄ کریساں۔ آہدے اڄ میرے زیور لہہ ڳئے، میں ولا وینداں، توں شام ٹک پئی۔ شاباش تیرے بچڑے جیون، توں آباد رہویں، آباد رہویں، جوانی آوی۔ پہلے ایں ڳالھ دا ممنون ہاں، ݙوجھا کیڑھی ڳالھ دا ممنون ہے؟ ݙوجھا ایں ڳالھ دا ممنون ہاں، جتھاں ساہی کڈھدے ہاسے، مسلمان ساکوں پاݨی ݙیندے ہن۔ ہر پردہ دار تسی ہوندی ہئی، او پیندی ہئی۔ بھیݨ کوں آہدے، توں جو میری بھیݨ ہاویں، جیڑھی تسی ہوندی ہاویں، پیندی نہ ہاویں، جوانی ہووے۔ جتھاں میں ٻیٹھا ہاں، میرے کول آ کے آہدی ہاویں، قسم چوا، میرے حصے دا ایہو ملے۔ آہدی ہاویں، میں پیتا نہیں، گرم ہوئے، تیرے زیور تپ ڳئے۔ او میں تیرے زیور ٹھڈے کریندی ہاں، میں جو تیری بھیݨ ہاں۔ شالا آباد ہوویں، اللہ آباد۔ ختم وین کر کے پھر آکھے، میݙا آخری سلام، میݙا قبر ہلی ہے، کنویں نے۔ بھرا آکھے پھپھیاں ٻالی ہن، انہاں چہلم تے ونڄݨا ہے۔ قبر ہل ڳئی ہے سجاد، میکوں اڄ پتہ لڳا ہے، بھیݨیں کوں بھرا پیارے ہوندن۔ آہدی ہے، میں وی تیری بھیݨ ہاں، پہلی دفعہ ہے، ہکا رات ٹک پو۔ شالا آباد ہوویں یار، آباد ہو، سارے بچڑے جی ہیں۔ اتھاں ہی مکیندا پیاں۔ بھرا آکھے، میں تاں مجبور ہاں، میں تاں کہیں دا مہاری ہاں۔ میں کہیں دا مہاری ہاں۔ بھیݨ آکھے، میں آہدی ہاں، ہکا رات ٹک پو۔ بھرا آکھے، میکوں ہکا رات کیوں ٹکیندیں؟ بھیݨ آکھے، جے ڈھیر نہیں تاں ہکا جمعے دی رات ٹک پو۔ بھرا آکھے، جمعے دی رات کیوں ٹکیندیں؟ بھیݨ آکھے، سجاد، جݙاں جمعے دی رات لہندی ہے تاں ہر کہیں دے وارث ہوندن۔ آہدی ہے تاں ہر قبر تے ݙیوا ٻلدا ہے، ہکا میں جیندی قبر تے اندھارا ہوندا۔ ہر کوئی آہدا ہے کوئی بھرا موئی ہے۔ او میری قبر تے ݙیوا ٻالی ونڄے، انہاں کوں پتہ لڳ ونڄے، ایندا ہی کوئی بھرا ہے۔